يكون معنا جمله الكبار. اتفضل يا كريم. طبعا بنكسب 4-0 في مباراه زي دي، المفروض نبقى سعداء يعني مبسوطين. ونجح ما يخشش نحافظ على شباكنا لمده كذا ماتش، والماتش ده كمان ما دخلش لنا اهداف، دي حاجه تفرحنا. ولعبنا ماتش كويس وجبنا 4 اهداف قدام فرقه قويه. On a bien commencé les premières 15 minutes. Après 15 minutes, on a quand même aussi donné des occasions à l'adversaire. Mais enfin, après un corner, on a marqué le but. On a eu 3 corners ensuite pour la pause. Avec ça, on a marqué le premier but. أول ربع ساعة مسكنا الكورة تماما، بعد كده بدأ الماتش يعني يهرب مننا، الفرقة التانية بقت تمسك كورة. بعد كده في آخر الماتش نجحنا من 3 كورانر متتالية، يعني الكورنر التالت جبنا منه جون، خرجنا كسبانين 1-0 في الشوط الأولاني. واعتقد بعد الهدف الثاني في الشوط الثاني خلاص الماتش خلص. Vous avez marqué 3, vous avez encaissé 3, ou 2. Ouais, on a marqué 2 buts et encaissé 2 buts. Est-ce que c'est un signe que le championnat égyptien c'est plus faible que la Coupe d'Afrique? Le championnat égyptien c'est un niveau faible? Alors, ça c'est. Alors, la ligue est pas faible. Le Daouri Mjdaif, tout le Daouri Mjdaif à Warren. On a des fois une équipe. On a des fois une équipe. On ne peut pas comparer le Daouri Mjdaif avec toute l'Afrique. C'est une des meilleures équipes de tous les pays, alors ça c'est déjà logique que les adversaires là-bas sont un peu plus forts. دوري ابطال افريقيا طبعا يعني جامع اكبر اقوى فرق في كل الدول الافريقيه، فطبعا طبيعي ان مستواه يبقى اعلى من اي بطوله ثانيه. وطبعا دي حاجه مش محتاجه شرح من ناحيتي، معروف ان بطوله افريقيا بتجمع الاقوى فرق في افريقيا الدول المشاركه. Aujourd'hui on fait Aïm Achraf après le troisième carton jaune. Comme ça, il va s'affronter le prochain match. Est-ce que vous parlez avec Ayman pour qu'il soit être plus calme, plus calme? C'est peut-être pour qu'il prenne des cartes. Deuxième point. Deuxième point. Tabda, le fait Mouhtamar ou l'Irak? Il vous dit, vous venez toujours en retard après la conférence de presse, on vous attend pour longtemps. Un pardon? Vous venez en retard. قلت لك ايمن اشرف لعيب كويس جدا. واللعب ده في كره القدم اصبحت تعتمد على الجانب البدني بشكل كبير. وكمدافع طبعا بياخد كروت اكتر من اللاعبين المراكز الثانيه، بس انا مبسوط من ادائه، ما عنديش اي مشكله في موضوع الكروت اللي بياخدها. تاني حاجه عشان السؤال الملاحظه بتاعت حياتك، انا بعتذر انا ما بجيش متاخر عن قصد. بعد المباراه في حاجات كتير المفروض نعالجها، قلت اللبس بكره مثلا اجازه، لان بكره بالنسبه لي يوم خاص، عيد العيد. بس مش هو ده السبب ان لغي التمرين، عشان هو بعد المباراه بيريح اللعيبه. بشكركم على التهنئه. هو مش واخدين اجازه عشان العيد يعني. في لعيبه تعبانه ولعيبه مصابه، ولعيبه بنحب نريحهم ونشوف هنعمل معاهم ايه، فعشان كده اديت راحه بكره ونرجع ان شاء الله بعد بكره نبدا التمرين. Remplacement de Afsha et Dieng. Remplacement de remplacer Dieng et Afsha. Est-ce que c'est parce que pour les protéger pour l'Afrique ou bien parce que c'est un changement tactique? Si je joue, alors on a plusieurs raisons. Alors je regarde Takoptou le match qu'on joue et pas on l'a mis.
بغير، بعمل تغيير في المباراه، بقى في طبعا اسباب كتيره. اول حاجه ببص للمباراه اللي بلعبها، ما ببصش للمستقبل، يعني ببص للمباراه اللي بلعبها في الملعب. Quelque chose qui fonctionne pas comme on veut que ça fonctionne. Enfin, je ne peux pas vous donner des raisons individuelles ou en détail. يعني بقول حضرتك نعمل تغييرات، بنعمل تغييرات عشان بيبقى في مثلا حاجه في اللعيب بنغيره، حاجه مش عاجبانا او حاجه في طريقه اللعب بتنفذ زي ما احنا عايزين، فعشان كده بنعمل التغيير، بنفكر في اللعيب اللي بينزل ينزل معاه حلول. بس انا ما اقدرش ادي شرح اكتر من كده ليه ايه سبب التغيير اللي عملته. التغييرات يعني بتبقى صوره كامله قدامي في الملعب، وباخد قرار بعقلي وباحساسي اعمل ايه والتغيير تبقى ازاي عشان احسن الاداء في الملعب. دانيال كيسيون كيسيون بريتوار passer par Ahmed Bechir. Bechir commence à participer pour la première fois et a marqué son deuxième but au championnat. On sait que pour son deuxième fois, il veut commencer à évoluer ou bien il reste un peu pour prendre sa place comme titulaire à l'équipe. Tu n'as jamais annoncé des joueurs qui sont titulaires ou pas. Alors ça c'est notre boulot. ما اقدرش اقول مين لعيب يلعب اساسي او لا، او ياخد فرصته في فرقه او لا، دي حاجه داخليه بحتفظ بيها داخليه عندي في الفرقه، ما بتكلمش فيها على الملعب. اللعيبه اللي عندي لازم، كل اللعيبه الفريق لازم يدوا قصارى جهدهم، يبذلوا قصارى جهدهم سواء في التمرين او في الماتش، سواء لعب 90 دقيقه او 45 دقيقه او اقل، فعشان يستاهلوا انهم يكونوا موجودين في الفريق. فما اقدرش اقول لك هو دلوقتي وصل المستوى اللي يبقى اساسي فيه ولا لسه. انا سعيد وسجل النهارده. كويس، انا سعيد جدا اسجل هدف النهارده، كويس جدا لعيب هجومي يجيب هدف تبقى تديله ثقه، بس انا ما عنديش على الاوراق، ما عنديش على الورق مين اساسي ومين احتياطي، كل عنده فرصه انه يشارك. Le vrai concurrent avec l'Ahly est le deuxième. Parce que la victoire d'aujourd'hui va donner la différence à l'Ahly. Il est le deuxième au classement, il est battu. Comme la dernière fois, je répète encore une fois, aujourd'hui on a eu le match au championnat. On a gagné le match il y a 30 minutes et maintenant je ne vais pas vous encore donner les réponses qui concernent le prochain match. Parce que maintenant, hein, il faut bien reposer. زي ما قلت حياتك برضو في المؤتمر اللي فات لما اتسالت الموقف ايه دلوقتي ومنافسه، انا دلوقتي لسه كسبان المباراه، انا سعيد باداء فرقتي واتي طالب راحه واستريح، وبكره كده ننزل نخش بكره في توديب المباراه او تظبيط الخطط للمباراه، ابتدي افكر وضعنا ايه في الجدول. انا بمشي ماتش بماتش، الماتش ده احنا كسبناه وده المهم، ودلوقتي النهارده انا بستريح، ما بفكرش بعد كده في المستقبل ايه الحل. ايه Il y a beaucoup d'opinions. On demande de faire les échanges dans la société. Est-ce que vous êtes d'accord à faire des échanges, au cours, il y a beaucoup de joueurs maintenant blessés. Peut-être vous aurez besoin de faire des échanges avec d'autres joueurs dans la liste. Je ne sais pas quoi. Je ne sais pas. Je ne sais pas. ما انا فاهم، هو مش ماتنو الى ان دي دون لا بريس اللي بيقول كون فير لي ايشونج دي جوار. Excuse moi, vous pouvez discuter tout ce que vous voulez discuter. Moi, je ne vais pas répondre ça que vous allez discuter parce que moi, je sais qu'est-ce que je dois faire et tout le reste. زي ما بيقول، هو بيقول لك انا دي حاجه مش بتاعتي، ممكن تناقشوا زي ما انتوا عايزين، دي مش حتتي ومش بتاعتي بموضوع الاستبدال. انا مدرب بركز في التدريب. Je ne vais pas répondre les discours. انا مش هتكلم بيتقال ايه بره وبيتقال ايه اللي بيحصل بره. لو بدات اجاوب على ده 60 مليون مشجع واراء بره وصحفيين كتير، محتاج ابتدي اقعد 150 ساعه افكر، فانا بركز في شغلي الفني بس في الملعب، ماليش دعوه ايه اللي بيحصل. اوكي ميرسي.
طيب ده كان كلام ريني فايلر عن في المؤتمر الصحفي عن المباراة، لأنه